اهي ئي ساڳيون جنوري جون ٿڌڙيون هوائون گهليون ٿي. جڏهن هن آخري ملاقات ڪندي مون سان پنهنجي دل جو احوال بيان ڪيو هو. ته مون کي وساري ڇڏ. آئون توسان زندگي جي سفر ۾ اڳتي ساٿ نٿي ڏئي سگهان. آئون پنهنجي مائٽن جي خلاف نه ٿي وڃي سگهان. مون کي معاف ڪري ڇڏجين ۽ پنهنجي ذهن ۾ اها سوچ ڪڏهن نه آڻجين ته ڪو آئون بي وفا آهيان. پر ها آئون مجبور ضرور آهيان. ها اهو سچ آهي ته مون توسان بي پناهه محبت ڪئي آهي. تو بغير مون ڪڏهن به ڪنهن ٻئي جي باري ۾ سوچيو ناهي. آئون تنهن فرضن جي زنجيرن ۾ جڪڙيل آهيان، جيڪا زنجير پنهنجي مائٽن هٿان ڄمڻ سان ئي هر ڇوڪري کي هٿڪڙي وانگي لڳل هوندي آهي. ۽ ڪا به قيدياڻي ڇوڪري پنهنجي مائٽن جي خلاف وڃي پنهنجي زندگي جو فيصلو ڪري ناهي سگهندي. ۽ اهي زنجيرون ٽوڙڻ منهنجي وس جي ڳالهه ناهي. هو ڳالهائيندي به وئي ۽ پنهنجي رئي جي پلاند سان اکڙين جا وهندڙ سيلاب اگهيندي رهي ۽ آئون به بت بنجي ۽ آئون بت بنجي ان جي چپڙن مان لفظ ٻڌندو رهيس. ائين محسوس پئي ٿيو ڄڻ منهنجي دل ڌڙڪڻ ڇڏي ڏنو هجي. آئون هڪ بي جان پٿر جيان هن جي وڇوڙي جا لفظ ٻڌي رهيو هوس. سندس هڪ هڪ لفظ منهنجي وجود کي تير وانگي چڀي رهيو هو ۽ پوء منهنجي ڪلهي تي هٿ رکي چيائين ته ذوالفقار توسان آهيان. ۽ مون ڇرڪ ڀري هن کي حسرت ڀري نگاهه سان تڪيو. تڪيو ئي مس هو ۽ هو هلي وئي. هن جي وڃڻ کان پوء آئون اڄ به انهن پٽن تي، انهن گلين ۾، انهن باغن ۾ کيس ڳولڻ جي ڪوشش ڪندو آهيان. پر نه ئي هن جي بلبل جهڙي آواز جي ڪچهري ٻڌڻ ۾ ايندي آهي ۽ نه ئي هن جو پاڇو. اهي باغ، اهي گليون، اهي ڳوٺ مون کي ريگستان جو ڏيک ڏيڻ لڳن ٿا ۽ آئون پنهنجو پاڻ کي ولر کان وڇڙيل پکي محسوس ڪندو آهيان.